Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Les apprentissages de français de la 5e année d'enseignement primaire. Donc aujourd'hui nous avons l'évaluation et la consolidation de l'unité didactique numéro 1 dans la page 40. Donc nous avons déjà commencé l'évaluation précédemment. Donc on va continuer aujourd'hui avec la conjugaison et l'orthographe et la production de l'écrit. Donc on va commencer par la conjugaison. Complète les phrases avec le pronom qui convient. Donc les pronoms, il s'agit des pronoms personnels. Donc les pronoms personnels, je, tu, il, elle, nous, vous, il, elle. Donc les pronoms personnels qu'on doit utiliser. Donc باش غادي نعرفوا حنا le pronom personnel qui convient. Donc غادي نشوفوا la conjugaison ديال الفيرب. الفيرب في la conjugaison نتاعو هي اللي كتعطينا شكون هو le pronom personnel qu'on peut choisir. Donc هنا إلا شفنا عندنا a. هنايا سي لو باسي كومبوزي ولكن هاد a sans accent كتدل على أن donc خصنا نديرو هنا il, la troisième personne du singulier. Donc on va dire elle a. هنايا suis. Puisque vous le suis, donc je. Le pronom personnel équivalent ou je. Sommes. Et هنايا nous. Nous sommes. Avez. Et vous avez. Vous avez. A. Donc tu as. Donc, c'est le verbe être et avoir qui sont conjugués. Bien sûr, qu'il a le rôle de l'auxiliaire. Donc, on passe à deuxièmement. Conjugue les verbes au présent de l'indicatif. Donc, il y a les verbes qui ont travaillé, réussir, écouter, agir. Ce sont des verbes du premier groupe et ce sont des verbes du deuxième groupe. Donc, il va y avoir un radical. غادي نحطو الراديكال. دونك غادي ناخدو travail وغادي ناخدو radical. Donc excusez-moi. Donc travail. Donc travail. Donc غادي نحطو les radicaux ومن بعد on va conjuguer. دونك هذا بالنسبه للبرومي جروب. حتى هذا نفس الشيء. دونك كنحذفوا الراديكال نتاع لو فيرب، كنحذفوا لا تيرمينيزون ديال الانفينيتيف اللي هي ار. بالنسبه للدوزيام جروب لا ميم شوز. دونك هنايا بالنسبه للدوزيام جروب donc réussi, donc réussi, هنايا donc هذا هو الراديكال. بالنسبة لأجير اج هو الراديكال. دابا غادي ناخدو un autre stylo en couleur ou غادي نزيدو la terminaison. Donc je travaille. Donc la terminaison هنايا هي la même chose. هنايا هي e. هنايا elle la terminaison هي e. Donc elle écoute هي e. Vous travaillez. donc ez. هنايا كذلك ez. هنايا ent. حتى هنايا ent. يعني انه الى عرفتي الراديكال ديال البريمي جروب صافي tu as bien conjugué le verbe. خصك تشوفي لو برونوم بيرسونيل. هنايا réussi la terminaison هي es. elle réussit la terminaison هي it. réussissez. هنا réussissent. la même chose هنايا agit. agit. it agissait. ثم
agissent, ENT. Voilà, donc هكذا on a bien conjugué les verbes et on a bien comparé entre les deux. Donc, orthographe. Je complète le nom féminin avec E accent ou bien E accent E. Donc, on a déjà تكلمنا précédemment, قلنا بالنسبة les noms qui se terminent avec T أو لا TI هادو كنزيدو لهم E accent إلا بعض الاستثناءات. أما les autres اللي ما كيتسالاوش بالتي ولا TI كنزيدو لهم E accent E إلا بعض الاستثناءات. دونك هنايا لاميتي. دونك لاميتي دونك فيها TI إذا غنزيدو لها E accent. Donc la palté. La palté, هادي c'est un cas exceptionnel. هادي normalement إلا تبعنا لا ريغل خصنا نزيدو او accent. ولكن هادي حالة خاصة. إذا غنزيدو لها او accent. لا سونتي وي نطبقو عليها لا ريغل جينيرال. هي بحيث كاينة عندنا تي دونك غنزيدو او accent. La montée. Donc la même chose, la montée. Donc la montée c'est un cas exceptionnel. Normalement خصنا نطبقوا la règle. Il y a de nombreux noms féminins qui يتسالاو بالتي والتي كنزيدو لهم غير او accent. ولكن هذه cas exceptionnel. Une fille هنايا حيت ما عندناش تي إذا غنديرو او accent e. La journée la même chose donc او accent e. La pensée كذلك او accent e. هنا ما عندناش تي دونك خصنا نديرو او اكسون او ولكن هذا سي ان كا اكسبسيونيل عاوتاني في الحاله الاخرى خصنا نزيدو غير او اكسون. ثم لاسني كذلك خصنا نزيدو غير ان سول او اكسون. علاش؟ لان حتى هذه كا اكسبسيونيل. دونك شنو هما الحالات الخاصه هنا؟ الحالات الخاصه عندنا هذه وهذه وعلى مستوى الاخرى دونك عندنا هذه وعندنا هذه. هادو دي كا اكسبسيونيل ما تطبقاتش فيهم لا ريغل ولهذا يجب الانتباه دائما للحالات الخاصة. أما القاعدة العامة هي هذه. إلا كانت عندنا هنا تي إلا كانت عندنا هنا تي بيان تي إي كنديرو او اكسون فقط. وإلا كانت عندنا اون لاتر ديفيرون ديال تي بحال هادو كنديرو او اكسون. هذه هي القاعدة العامة. دونك غادي نمشيو la deuxième question. Place les accents qui manquent sur les mots suivants. Donc هنا غادي نحددو شكون هما لي مو اللي غنديرو عليهم دي زاكسون ولا نحددو بالضبط لا لتر ومن بعد غنبداو نديرو لي زاكسون. دونك كاين عندنا او اكسون هادي entre la fenêtre هنايا عندنا او اكسون. maman a préparé إذا هنايا عندنا accent. Gâteau pour la fête هنايا عندنا او accent. On était خصنا هنا جوج لي زو accent. La pêche كذلك خصنا او accent. Les livres de la bibliothèque هنايا خصنا او accent tech. Sont rangés هنايا خصنا او accent c'est un participe passé. Les étagères donc هنايا les étagères عندنا او accent في الاول و او accent هنايا. Le nouvel élève عندنا جوج لي زو accent. est assis près donc près عندنا او accent. دونك هادو هما لي زو accent غادي دابا نديروهم. دونك هنايا عندنا كاب كتكتب accent circonflexe. هنايا فenêtre كذلك خصها accent circonflexe. maman pensez le participe passé كلهم كيكون عندنا accent aigu. la fête accent circonflexe. était juge les accents aigus. La pêche accent circonflexe. Bibliothèque accent grave. ranger accent aigu. étagère accent aigu. هنا accent grave لأن étagère هنا كنطقوها بطريقة مختلفة على élève. حتى هنا élève عندنا accent aigu accent grave. près accent grave.
حتى هنايا عندنا préparé حتى هنا عندنا واحد l'accent aigu. On passe à la production du liquide. Sur mon cahier, j'écris un message de type message électronique pour informer sur une personnalité marocaine de ton choix. إذا هنايا غادي نكتب واحد الميساج باش نخبرو ونعطيو معلومات على واحد الشخصية مشهورة. دونك غادي نحاولو نكتبو واحد لو بتي ميساج إلكترونيك. دونك فاش كنتكلمو على ميساج إلكترونيك دونك خصنا دونك غادي نتكلمو على خصنا مادام شخصية مشهورة دونك غادي ناخدو واحد يعني مادام كنتكلمو على بيرسوناليتي ماروكان نتكلمو على مغاربة العالم مادام حنا كنتحدثو هنايا في هاد لونيتي على لي ماروكان دو موند. دونك غادي نبداو هاد الميساج بليكسبيديتور ثم لو ديستيناتير. هنا مادام سي ان ميساج الكترونيك خصنا نديرو هنا ان ايميل. مثلا غادي نديرو هنا حسن 2021@gmail.com وهاد لي ميساج غادي يمشي للسبيكتاتور. باغ اكزومبل لي سبيكتاتور ديال سبيكتاتور 2021@gmail.com. دونك هذا لو ديستيناتير و ليكسبيديتور. دونك لوبجي نبدا من الميساج كنديرو لوبجي لان خصنا نحددو شنو هو الموضوع. لوبجي انفورماسيون سور دونك انفورماسيون مثلا لي سبيكتاتور ديال الفوت بغينا نقدموا لهم دي انفورماسيون سور مثلا مهدي بن عطية. Donc, qu'est-ce qu'on va dire? Chers spectateurs, هذا ميساج غادي يمشي لكل واحد ولهذا غنتكلموا مع واحد ولكن chers spectateurs ماروكان كنتكلموا مع الجمهور المغربي. دونك غادي نقولوا ليه مهدي بن عطية est un footballeur marocain né en France يعني تزاد في لا فرنسا le 17 avril 1987. Son père est marocain. Sa mère est algérienne. Il a joué pour Olympique de Marseille, Olympique de Marseille. Il a joué pour Olympique de Marseille, virgule, AS Rome, AS Roma, Bayern Munich, virgule,
et ولا et Juventus Turin. Voilà, هادو des informations اللي يقدر الجمهور المغربي ما كيعرفهمش. Et il a joué pour l'équipe nationale marocaine comme capitaine d'équipe. Capitaine de l'équipe. إذا لعب في عميد فريق. دونك حسن. دونك هذا يعني لا سينياتور هنايا ديال حسن. فوالا هذا سي ان بتي ميساج simple. Donc غادي نمشيو لا دوزيام كيسيون. Remets les phrases dans l'ordre pour former un texte. Écris-le sur ton cahier. Donc هنايا كما العاده خصنا نكونوا كنعرفوا نرتبوا يعني نعتمدوا لونشينمون كرونولوجيك بور كلاسي. دونك غادي نشوفوا شنو هما لي زانديكاتور دو طون اللي غادي يسمحوا ليا باش نرتب بشكل صحيح. اذا هنا عندي اوجوردي، هنا عندي اوتروفوا، وهنا دون ان فوتور بروش. اذا من خلال هاد لي زانديكاتور غادي نقدر نعرف نرتب. Donc aujourd'hui, ils se sont organisés en association dans plusieurs pays pour échanger et s'entraider. Autrefois, les Marocains qui vivaient à l'étranger ne se connaissent pas beaucoup. يعني دابا سابقا autrefois في الماضي كانوا المغاربة à l'étranger ما كانوش كيتعارفوا بعضياتهم. donc ولكن ils se sont organisés. دابا تنظموا plusieurs pays باش يتبادلوا المعلومات ويتواصلوا بعضياتهم. هنايا dans le futur proche, ces associations vont former une grande communauté marocaine solidaire à travers plusieurs pays. دابا هاد les associations pardon. donc هاد الجمعيات غادي تكون واحد لا grande communauté، واحد الجمعية، واحد الجالية مغربية متماسكة à travers جميع لي بيي. دونك بيان سور شكون هي لا بروميير فراز؟ دونك اوتروفوا غادي نبداو نتكلموا على سابقا كيفاش كانت الوضعية ديال المغاربة المقيمين بالخارج. دونك كانت متفرقة متشتتة، ما كانش تواصل. دونك من بعد اوجوردي، دابا ثانيا اوجوردي راهم تنظموا على شكل جمعيات، تنظموا ils sont organisés. ومن بعد في المستقبل غادي يكونوا بلي سوليدير، غادي يكونوا متضامنين اكثر ومتعاونين اكثر. دونك هذا هو الترتيب. انا جو في با اكرير، دونك هذا هو الترتيب. غتكتب لا بروميير فراز وتتبع ليها لا دوزيام اي لا تروازيام. فوالا سي لا فان د هاد لا سايونس، وهذه لا فان ديال لونيتي 1. دونك لا بروشين فوا اون فا فوار لونيتي ديداكتيك نيميرو 2.